چھوہر پسند آئی کھڑی میں سمجھ۔ ہاں۔ رشتہ منگݨ ونڄوں؟ ہاں۔ کیکوں پٹوں؟ ہاں۔ کیکوں پٹوں رشتے واسطے؟ ہاں؟ السلام علیکم، تساں ݙیہدے وے قسمت سرائیکی ولاگ۔ ساݙی ریکویسٹ ایہا ہوندی، سارے چینل مان کرو، جلدی جلدی سبسکرائب، لائک، شیئر، اچھا جیہا پیارا جیہا خوبصورت جیہا کمنٹ کر گھنو۔ اڄ کرݨے مزیدار ویڈیو شروع۔ تساں کئی ولاگ ݙٹھے ہوسن، ایجھے ولاگ اڄ پہلی بار تساں ݙیہدے پئے، چٹپٹا ولاگ بݨدا پئے۔ تساں ولاگ نال بڑے جڑے رہوݨے۔ اڄ تہاکوں اپݨے سوتر دیاں گپاں ڳالھیں سݨاوݨ والا، اے دل توں نہیں لاوݨ والیاں ڳالھیں، اے گپ شپ مریندا رہندے سارا۔ سوتر نکڑا، ایندے ڳالھیں سیریس نہیں لیوݨے، اوکے؟ اے ݙٹھن، اے ساݙا سوتر ٻیٹھے، اے ساݙا سوتر ٻیٹھے، اے نکا نکا ساݙا سوتر ٻیٹھے، اے ساݙا محلے دار ٻیٹھے۔ مطلب ڳالھ تے ہکو ݙیہدے ہن۔ میں کہ انہاں دی اڄ چٹپٹی ویڈیو بݨاواں تے انہاں دیاں ڳالھیں سݨاں تے تساں سیریس نیوݨا نی ڳالھ کوں، اساں سوتر دیاں تہاکوں ڳالھیں سݨاوݨ والے ہیسے۔ زیب، زیب، حال ݙے۔ چھوہر پسند آئی کھڑی ہے؟ ہاں۔ کیجھی چھوہر ہے؟ کیجھی چھوہر ہے او؟ کیجھی چھوہر ہے؟ اچھا، ڳالھ تاں ݙس۔ کیجھی چھوہر ہے او؟ او کیجھی چھوہر ہے؟ ہاں۔ سوہݨی ہے؟ تونی ہے؟ ہاں۔ اچھا۔ تے اوندے نال شادی کریسیں یا رشتہ منگݨ ونڄوں یا نہ ونڄوں؟ ونڄوں۔ کیکوں پٹوں؟ چپ تک۔ کیکوں پٹوں؟ ابو کوں؟ ہاں۔ ابو مجید کوں پٹوں؟ ہاں۔ اچھا، تیکوں پسند آئی کھڑی چھوہر؟ ہاں۔ اچھا، ٻہوں پیاری ہے۔ اے موئی دی شادی کروں یا تیݙی پہلوں کروں؟ ایندی کروں؟ ایندی کوئی ڳولی پائیں؟ ہیں؟ کون ہے؟ اوں چھوہر دا ناں کون ہے؟ ہیں؟ اوندا چھوہر دا ناں کون ہے؟ جیڑھی توں ڳولی پئیں۔ پتلی ہے، موٹی ہے؟ پتلی ہے، موٹی ہے جیڑھی توں چھوہر ڳولی پئیں؟ جیڑھی توں چھوہر ڳولی پئیں، پتلی ہے، موٹی ہے؟ موٹی ہے۔ ٻہوں موٹی ہے۔ اچھا، اے ساݙا جنید، جنید توں کوئی ڳولی پئیں؟ نہیں؟ پھر اوندی شادی کریندا نہیں؟ اچھا، نہیں کریندا۔ اے بالکل شریف آدمی ہے۔ موئی توں شادی کریسیں؟ میں جے وݙا تھیا۔ توں وݙا تھیا تے توں ہݨ شادی کریندے؟ ہاں۔ اچھا، مطلب ڳالھ ہے، رشتہ ہݨ پٹوں تیݙا؟ نہ۔ ہاں، کیوں؟ ایندا۔ ایندا۔ اوئے، توں شرم مرم نہ کیتا کر۔ ٹھیک ہے۔ اے بہرحال شرم کیتی ٻیٹھے کیمرے دے اڳوں، باقی رشتہ ایندا ڳولی، اے آپ ڳولی پئی، میں نا پسند کیتی نہ پیا۔ ہیں؟ ہیں، پسند کیتی نہ پیا؟ ہاں، ہاں، توں آکھا۔ اوئے، اچھا، مطلب ڳالھ ہے، چھوہر پسند آئی کھڑی تیکوں۔ او ہے کتھوں دی؟ او ہے کتھوں دی؟ ہیں؟ ݙس۔ لائک کرو۔ لائک کرو توں آکھ۔ سبسکرائب مارو۔ ہاں۔ تے میں تہاکوں ایجھیں چٹپٹی آلیاں ویڈیو ݙیساں رہندا، ایویں آکھ۔ چٹپٹی آلیاں۔ ہاں۔ ݙیساں رہندا۔ ݙیساں رہندا۔ چھوہر پسند آئی کھڑی میں سمجھ۔ ہاں۔ رشتہ منگݨ ونڄوں؟ ہاں۔ کیکوں پٹوں؟ ہاں۔ کیکوں پٹوں رشتے واسطے؟ ہاں؟ پٹوں رشتے واسطے؟ ہاں۔ ابو کوں پٹوں یا میں ونڄاں؟ ہاں۔ میں ونڄاں یا ابو تیݙے کوں پٹوں رشتہ منگݨ؟ ہاں۔ کیکوں پٹوں؟ ہاں۔ کیکوں پٹوں؟ ابو کوں پٹوں؟ اچھا، اوکوں مطلب کیڑھی چیز گفٹ کریسیں؟ کیڑھی چیز اوکوں گفٹ کریسیں؟ پہلوں پہلوں موبائل یا آئی فون؟ آئی فون؟ اچھا، آئی فون تاں مہانگا ملدے۔ ویور، تہاکوں چٹپٹے آلیاں ڳالھیں کیویں لڳیاں ہوسن؟ میݙے سوہرے گپ شپ ماری رہندے سارے ݙینہہ تے۔ تے امید کرنا اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اس ٹائم ٻیٹھے ہاسے تے اتھاں میں ٻیٹھا ہمی تے بنے تے آ چکے ہن تے اس واسطے میں کہ تھولی ڳئی چاہیے ویوراں کوں انٹرٹین کراں چاہیے۔ انشاءاللہ ولا ملیں گے ویڈیو۔ اللہ حافظ۔